Yeah. العبادة تعرفني دمي سخون دمي مغلي، والشي اللي في قلبي راه محال كان يبقى مخبي. ما نخلي خبر عاد الخبط اللي مش راح يخلص، خاطرك تسقط الحق تسمى انت شيطان اخرس. ما لغطس شوف la jeunesse ولات perdue، سبايبها مسؤولين اللي قلوبهم ولاو باردين، ولاو كلهم مرقين، ولاو كلهم راكدين، ولاو كلهم لكين وراكو فاضي منطرقين وملاتين. خير في السرقة والتخريب ومع جابت مخوير بخطابات التغيير، العار يخبي فيه بالتزيان والتلوين، والشعب يخدروا فيه بسياسات التنويم والتمويل. تاع الدراهم خارج غير في جيوبهم، مشبعوا من الحرام هنا في لحومهم، في جدودهم وجودهم في المناصب زاد من الفساد، زاد غير من الكساد والمشاكل بلا حساب. زيد لها بارزاد و les scandales تاع les projets، والحراقه كل لقاوهم مطايشين في les rochers les marchés. يا سيدي ديوهم اصحاب l'asile، والشعب راه في l'asile يخمم غير على الماء والزيت وزيد حتى المستقبل قلبه ماصط. L'espoir صح وكان بصح الريحة تاعو قاصد، المسؤول حاصل في وجهه لابس ماسك، همه الوحيد انه في الكرسي يبقى لاصق. عاديك الناس تقاصر surtout هذا الجيل اللي يجي يجرب فيه وشي ما راح يجيب جديد، كل يوم يجروا عليه بقوانين وتصريحات، يعاودوا في القدوم يقول لك هذه اصلاحات. وشحابه الشبيبة حارب عادت كيما ال recherché اللي ديما هارب، اعصابهم نهارت عقولهم دارت ضاعت طارت وطاحت ولا راحت ولا وطاحت ديما ربا الفران. غنايا راي باينة طويلة وقيله راي بلا refrain، كلامها راهو كي terrain حكاياتها بدون la fin، branché فيها ال satellite fixe ديمو مع الفيران. البلاد راحت في داخل تخرب عليها الحق، شبابها تمحق لحمو بال message تحرق. اليوم الوقت الحق باش يبانو صح رجال، على هادو بالكانو بهاد الكلام راهو جاي défendi. Les jeunes في الغربة مفروقه، اللي شاف باللي الحل ما تفريه غير الفلوكه، حرقه مفروضة والله رايبو محتم. عشكون تتحدد كي تعود l'avenir مش محدد، يحبك تبقى تستنى حابس في بلاصتك، ويقول لك الحكومة راح تلقى لك حل يناسبك. Mais est-ce que هاد الحل يجينا العام هذا ولا حيجي بعد 30 40 و50 سنة؟ يعطيكم بركة العمى حسبتوها دركا لعبه، حتى الشعب تعداو من همومكم تعبى، اللي ولا راح يتعداو رانا اللي نتاع الحدود، ولا عليها رب الموت ولا من بلاد فيها الحروب. قاطع البحور قاطع محيطات، كراها من الحروب وعقلية الانحطاط، نفس المحطات تقرا ولا ما تقراش، بلا رشوة بلا معرفة والله ترجع من ال chômage، والله ترجع من الدمار، تتمرمد في الظلمات. بالك راح تقول يدافعوا عليك في البرلمان، تمرض باللي نار يرميوك تحت الرمال، اي نفس الروايات من كريعات الريان. Jeunes شبيان بلا drogue والادمان، واللي يخش الحبس حتى يولي ندمان، يخالط عباد يخمشوا هنا في الدماغ، حتى تسمع عماد في عركة بالحكومات. نديفوندي الطلبة الجامعيين اللي عانيوا ويشوفوا غير في العوج بالعينين، من les grèves عيانين مشاكل تاع المعلمين، ومضيعوا لهم l'avenir يجيبوا العام بعامين، وبزاف اللي حاملين وحايرين من الحالة دي، من الخلوطه اللي داروها في ال système تاع LMD، جابوا لهم من maladie خلتهم كلهم تايهين. عادك لي يدي الباك وماذا بيه يروح لهيك، ماذا بيه راهو يسكيفي الناس الكل بات les idées، من ال primaire لل secondaire من ال lycée l'université، سياسة publicité كسرت هاد la société، باه بالسيف راح تبريزيك ولا تبوسيك تسويسيدي. ما نسمع والله c'est vrai راهم قطعوا الطلبة والهربه ولا تدوا، من الطليان الاوطاوا داروا حال الطوارئ، les jeunes بالقوارب بالجهل بالقاري قطعين مضيق جبل طارق. عادي كتسمي قالت نشكي للرب العالي، كل عامل علمي عاني عمايل التعليم العالي، العوج ولا عادي والعرض ولا روتين، بالتدراح والمعرفة والرشوه على ال modules، وعلاه مش ملاتين بالاقامه الجامعية، الحالة كارثية تقول مكة في الجاهلية، وضعية مأساوية جهات المعنية، ظهر اللي راهي مكتوبة راهي عورة ولا معميه. نديفوندي الحرس البلدي اللي ضحوا على البلاد دي، فيهم اللي مات فيهم même handicapé، اللي جابوا لهم la police CRS وال BRB، هذاكم خاطرك شافوهم حبوا يجيبوا دركا حقهم، خرجوا لهم des camions تاع ما سخون باه يحرقهم، تعبوا بعرقهم بدوا دمهم ووقتهم، واليوم تقلوهم خاطرك واحد ما عاد يسحقهم. وكل بركة الحق هادي محسوبة ولا غلطه، في بلادنا كاين عباد يحبوا الدعوة تبقى مخلطه، يحبوها تبقى مخوضه ونبقاو ديما مفرقين، باه تتفلق رفتنا والشعب يبقى ديما victime. L'effectif تاع les patriotes كان مع les paras، دار ratissage embuscade و même les barrages، واليوم الغداره لعبوها بالادارة، يا خسارة الوزارة في الاخر ظهرت للدار. نديفوندي بصح. ساعات قريب نهبل، نقول كلامي ينفع ولا قاعد غير نهدر. البلاد راهي تهبط والدعوة ولا تريبة، والناس يقولوا لي يا لطفي ما بقاتش فايدة، مادام القلوب ميتة والراس ولا مبنج. بقالي حل واحد هو اني نحبس كلش الراب، نطيش ونديكلاري la famine، tellement قلبي معمرة ومعبي بال plans. نزيد بال bien ونعاود نبني البناء و style، ولا كان حبست نكتب بالمرض والبيران، ولا كان تريبنا سبونا ولا تقسنا. تفكر باللي سيدنا نوح دعاهم 900 نسمة. الرسالة صح صعيبة وميزانها وثقيل خلاه، قد الصخرة اللي كانت فوق بلال بن رباح. هدايا نفس الصراع بين الفساد والصلاح، بين العوج والصراط، بين المؤمن والعصاة. عاديك دركا صار حق الشيء تحت شي، قدام صح وش داروا رجال ضد الظلم الهمجي. واحد ما حيرشيك من والو ما كان في الجيب، كنت تصدق بركة مع ربي راه والنصر وحده يجيك. c'est logique يا والرجلة راهي صعيبة باه تجيك، لازم انت يا اللي تروح لها برجليك، وكي تكسبها ريحة شيخ ريحة تعود من الهيجين اللي على الحق ديما يفاجيك. ديفوندي الاشخاص المعوقين، اقول للمسؤولين وفي رقبتكم معلقين، راكم مغلقين عليهم كل بالتهميش، وغير ربي اللي عارف كيفاه الناس هادية تعيش. ونديفوندي ونحكي عن الامهات اللي تخمم على ولدها كي تشوفوا البرا هامل، قلبها مش وهاني عايش في حيرة كبيرة، خايفة كاش ما يصرالهم في كل سهرة وفي كل ليلة. نديفوندي بالكلام الناس المريضة ما تروحش للسبيطار خاطرك الطريق طويلة بعيدة، والله تغينا من امراض عليهم قاوية، surtout لكن عايشين معزولين في كاش من قرية. نديفوندي الناس اللي تطلب الرصيفة خاطرك الضو صعيب باش تجيبو صعب السيف، زيد les pharmacies راهي ولات inaccessible، يعني صفر يا الزوالي يصبر ورضا بالنصيب. نديفوندي راح تقول لي حتى الوقتاه، نديفوندي راح تقول لي دركا وعلاه، نديفوندي خاطرك مكتوبة باللجان، يا اما انت جبان يا اما راك من الرجال. كل واحد في مجاله كل واحد في domaine و، واحد يمتجاهد والاخر يمد مالو، نتبادلو بانو للخير كل مبادرو، هكاك الخبثاء والخونة كلهم يتبهدلو. نديفوندي ما تخافش jamais روندي، ما تخافش قلبي ساجي واجي راو ديما مبراندي. نديفوندي خلي حر يفوندي ونفرونتي سياسة تاع البلاد اللي قلبتنا كنا des bandits. نديفوندي خلي دركا ندافع، خلي كلامي يبقى ديما واعي ديما نافع، الظلم jamais نخافه والراية ديما رافع، نكافح نكافح ديما بالمعنى واللي ندافع. نحبسوا هنا ولا نكملوا؟ ما فضيتش انا الناس ما نسيتش لعبة الكبار، اللي شايب في راسو مازال هو يصرف عالدار، اللي كرهو من ال retard تاع شهرية التقاعد، كل ال responsables خافوا ربي الناس تقهر. نديفوندي ال bébé والرضيع اللي مسكين قاعد يضيع من الامراض اللي عليه تضيع، خطك يا لطيف الوضعية راهي في العيب، في بلاد يتقطع فيها ال vaccin والتطعيم. نديفوندي الناس اللي حياتها مش مسقمة، surtout اللي راهي يستنى سنوات هو بلا سكنة، مساكن راهي ساكتة تلقاهم من الازواج، مش قادر على الكره هذاك la paye ما تسواش، عاديك ما تشوفوهاش يكسر ولا يتنرفع، surtout لا كان عنده صح ديبلوم ولا حرفة. الناس راهي حالفة وربي راهو عارف، يمدوا في ال logement والرشاوي والمعارف. الرئيس المسكين مرمي في السرير والعصابة تسير فيه، السعيد السعيدة وحاكم بين يديه، الشعب الواد مديه وهو ما على بالو بيه.